ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدىقە روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2024-يىل 4-ئاينىڭ 4-كۈنى. ھەپتىگە پەيشەنبىمۇ، چارشەنبە، شۇنداق بىر كۈن. تۈنۈگۈن يامغۇر يېغىپ تالاغا چىقالمىدىم، ۋەتەنداش. ئۆينىڭ ئىچىدە سۈرەتكە تارتسام، قاپقاراڭغۇ، قاپقارا بولۇپ چىقىپتۇ سۈرەت. بۈگۈن ھاۋا ئوچۇق. ئەمدى بەزىدە بۇلۇتلۇق، ھاۋا سوغۇق. ئاشۇنداق بولۇۋاتىدۇ، تاشقىرىغا چىقىپ سۆزلەپ باقاي دېدىم، ۋەتەنداش. سىلەرگە سالامەتلىك تىلەيمەن. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ھۆرمەتلىك ۋەتەنداش، ھالقىلىق پەيتلەر تور بېتى بۈگۈنكى بىرىنچى بەتتە شۇنداق دەيدىكى، يېقىندىن بېرى سىلەر بىلەن تەھلىل قىلىپ، ئانالىز قىلىپ، ئېغىزغا ئالمىغان بىر گەپ. ھازىر جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا مال باھاسى، ماددىي بۇيۇملارنى ئالماشتۇرۇش ساھەسىدە ھۆكۈمەتنىڭ كونتروللۇقىدىن چىقىپ كەتكەن گەپ. باھا قويۇش، ھەر بىر مالغا، ھەر بىر تاۋارغا باھا قويۇش ھۆكۈمەتنىڭ كونتروللۇقىدىن چىقىپ كەتكەن گەپ. قايسى بازار مەيلى يەرلىك، قايسى بازار مەيلى چوڭ-چوڭ مەركىزىي، چوڭ-چوڭ ماگىزىن، قايسى بىر بازارلار بولسۇن، ھەممىسىدە ئىختىيارىي باھا قويۇش، ئىختىيارىي باھانى كېسىۋېتىش ۋە يۇقىرى چىقىرىش، تۆۋەن چۈشۈرۈش، بۇنداق ھوقۇق ئاشۇ قولىدا مال بىساتى بار ئادەملەرنىڭ ھەمدە ئالدى-ساتتى ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدىكى باھا قويۇش ھەرىكىتىگە ئايلانغان گەپ. بۇنىڭدا نېمىنى كۆرۈۋالىمىز، ۋەتەنداش؟ كومپارتىيە كونتروللۇقنى يوقاتتى. بەلكى ئەڭ نازۇك بىر ساھەدە كونتروللۇقنى يوقاتتى دېگەن گەپ. مال باھاسى، كۈندىلىك بۇيۇملار، ھاياتلىق، تۇرمۇش، ئادەملەر شۇنىڭغىلا قاراشلىقتا، ۋەتەنداش. مەيلى ئۇنىڭ يانچۇقىدا پۇلى بولسۇن، بولمىسۇن، لېكىن ئۇ ئېھتىياجلىق، شۇ ماددىي بۇيۇمغا ئېھتىياجلىق. بۈگۈن سەن باھانى 10 كوي چىقىرىپ، ئەتە سەن باھانى 30 كوي چىقارساڭ، ياكى بۈگۈن يەنە 2 كويغا چۈشۈرۈپ قويساڭ، 2 يۈەنگە چۈشۈرۈپ قويساڭ، بۇ ھالدا مال باھاسىدىكى بۇ ئۆزگىرىش ئاھالىلەر، پۇقرالارنىڭ تۇرمۇشىغا نېمە قىيىنچىلىق ئېلىپ كېلىدۇ؟ بۇنى قويۇپ تۇرايلى. چۈنكى ھېچكىمنىڭ قولىدىن كەلمەيدۇ، ھېچكىمنىڭ كۈچى يەتمەيدۇ. ھازىر ھېسابتا جۇڭگو كومپارتىيەسىنىڭ كونتروللۇقىدىن چىقىپ كەتتى. مال بىساتقا باھا قويۇش، بازاردا باھا قويۇش كونتروللۇقىدىن چىقىپ كەتتى دېگەن گەپ. شۇنداق دېسەك بولامدۇ؟ ئاخىرقى دەۋر. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئاخىرقى تىنىقى، ئاخىرقى سەكرات. شۇنىڭ يېتىپ كەلدى دېيىشكە بولامدۇ قانداق؟ ھازىر ئالدىراپ بىر نېمە دېمەيلى، قارايلى، ۋەتەنداش. ئېنىڭدىن كېيىن ھازىرقى ۋەزىيىتىمىزدە جاڭلىنىڭ نەزەرىدە نېمە دەيدۇ دېسىڭىز، تۈنۈگۈنلەردىن 3-كۈنى كەچتىرەك ئاچتىم، ئۇ دەيدۇ، ھازىر ئىران ئوتتۇرا شەرقتە ھۇجۇم قىلىپ، ئىسرائىلىيەگە ئۇرۇش قوزغىماقچى بولۇۋاتىدۇ دەپ ھۆكۈم قىلىپ، ھۆكۈم شەكلىدە شۇنداق بىر خەۋەر بېرىپتۇ. بۇنىڭ سەۋەبى يېقىندا ئىسرائىلىيە سۈرىيەدىكى ئىران ئەلچىخانىسىغا بىر بومبا ئاتتى. ئۇ بومبا تاسادىپىي بېرىپ تەگدىمۇ ۋە ياكى شۇنداق قەستەن قويۇپ بېرىلگەن بومبىمۇ، بۇنى بىلگىلى بولمايدۇ. ئېھتىمال ئىران شۇنى كۆزدە تۇتتىمۇ، بۇ پۈتۈن دۆلەت بويىچە ھازىر ئىسرائىلىيەگە جاۋاب قايتۇرۇش ياكى ئوتتۇرا شەرقتە بىرەر پالاكەت تېرىيدىغاندەك. جاڭلىنىڭ نەزەرى تور بېتىدە ئاخشام 4-ئاينىڭ 3-كۈنى شۇنداق دېدى. ئەمدى بۇنىڭ قارايدىغان بولسىڭىز، ۋەتەنداش، مۇشۇ ئىشلاردىن، ئىراننىڭ ئىشىدىن جۇڭگو كومپارتىيەسىنىڭ خەۋىرى بار. جۇڭگو كومپارتىيەسى بۇنى بىلىپ تۇرىدۇ. ھەر خىل ئېھتىماللىقنى پەرەز قىلىپ تۇرىدۇ. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ھازىر ئوتتۇرا ئاسىيا، مەسىلەن، ئوتتۇرا شەرقنىڭ شەرق بۆلىكى ئوتتۇرا ئاسىيادا خىتاي ھۆكۈمىتى يېقىندىن بېرى ئىككى گۇرۇپپا ۋەكىللەر ئۆمىكى ئەۋەتىپ، ئوتتۇرا ئاسىيانى زىيارەت قىلدى، ۋەتەندىشىم. بۇنىڭ بىرى ئالدىنقى ھەپتە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ رەئىسى تۇنىياز، ئەركىن تۇنىيازنىڭ ئوتتۇرا ئاسىيا زىيارىتى. يەنى ئوتتۇرا ئاسىيا زىيارىتى بولغاندا قايسى دۆلەتلەردىن؟ قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان. ئەمدى بۇ دۆلەتلەردە خىتاي بىلەن بىرلەشكەندە ھېلىقى بىر يول، بىر بەلباغ، ئىقتىسادىي جەھەتتىن خىتايغا بېقىنىپ قېلىش. بۇ ۋەزىيەت نېمىگە مۇناسىۋەتلىك؟ مەسىلەن، شەرق تەرەپتىكى ۋەزىيەتكە مۇناسىۋەتلىكمۇ خىتاي ھۆكۈمىتى ھازىر 5-ئاينىڭ 20-كۈنى يېتىپ كېلىشتىن بۇرۇن تەيۋەنگە بىرەر تاراق-تۇراق قىلامدۇ قانداق؟ بۇنىڭ تېخى بىر شەپىسى يوق. بىراق 4-ئاينىڭ 2-كۈنى پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ سۆزلەشكەندە، ئەمدى ھازىر كېلىۋاتقان جۈملە، تۈنۈگۈن ئېيتتۇق، بىرەر جۈملىدىكى ئىپادە نېمە دېسىڭىز، ئېھتىمال جۇڭگو تەرەپكە ئاگاھلاندۇرۇش بېرىش. 5-ئاينىڭ 20-كۈنى يېتىپ كېلىۋاتىدۇ، ئاگاھلاندۇرۇش دېگەندەك ئاگاھلاندۇرۇش بېرىش دەپ تەھلىل قىلىۋاتىدۇ باشقىلار. بۇنى قويۇپ تۇرايلى، شەرقتىكى ۋەزىيەتنى، خىتاي ھۆكۈمىتىنىڭ غەربتىكى ۋەزىيىتى، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا مۇناسىۋەتلىك غەربتىكى ۋەزىيىتى، ئىراننىڭ تەھدىتى ياكى ئىراننىڭ ئوتتۇرا شەرقتە بىر پالاكەت تېرىشىغا قاراپ تۇرۇپ، بۇ ئوتتۇرا شەرقنىڭ شەرق بۆلىكى ۋە سەن ئوتتۇرا ئاسىيادا بىرەر ۋەقە چىقىرامدۇ قانداق؟ بۇ ئوتتۇرا ئاسىيا ئۆزى بىرەر ۋەقە چىقىرىدۇ ئەمەس، بەلكى خىتاي ھۆكۈمىتى بىرەر ۋەقە چىقىرامدۇ قانداق؟ بۇنىڭ ئۆزى بىر گەپ، ۋەتەنداش. چۈنكى ئىككىنچى قېتىملىق ۋەكىللەر ئۆمىكى ئوتتۇرا ئاسىياغا چىققان ۋاڭ شاۋخۇڭ دېگەن بۇ كىشى جۇڭگو، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ياكى دۆلىتى جامائەت خەۋپسىزلىكىنىڭ مىنىستىرى. جامائەت خەۋپسىزلىكى مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى. بۇ كىشىنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى پائالىيىتى، بۇ قانداق پائالىيەت؟ ئەمدى ساقچى ئىشلىرىغا، بىخەتەرلىك ئىشلىرىغا، شۇنىڭدەك يەنە باشقا ئىشلارغا مۇناسىۋەتلىك بولىدۇ، ۋەتەنداش. شۇنداق بولغاندا ئىككى گۇرۇپپا ۋەكىللەر ئۆمىكىنىڭ ئوتتۇرا ئاسىيانى زىيارەت قىلىشى، ئۇنىڭ ئىچىگە مۇستەملىكە ۋەتەندە ما شىڭرۇي، ما شىڭرۇي ئەپەندىنىڭ غۇلجا، ئىلى ۋىلايىتى، خوتەن ۋىلايىتى قاتارلىق جايلارنى زىيارەت قىلىشى ۋە يەنە تېررورىستلارغا، بۆلگۈنچىلەرگە قارشى تۇرۇش توغرىسىدا داۋراڭ كۆتۈرۈشى، بۇلارنىڭ ھەممىسى تەھدىت خاراكتېرلىك سىياسەتلەر، ۋەتەنداش. ھەم يولغا قويالايدۇ. چۈنكى ھازىر ئۇيغۇرىستان خىتاينىڭ مۇستەملىكىسى. ھەم يولغا قويالايدۇ. تەھدىت خاراكتېرلىك بۇ سىياسەتنى كۆتۈرۈپ چىقىشتىن پەرەز ياكى ئىران تەرەپتىن كېلىۋاتقان تەھدىتكە قارىتىلدىمۇ ۋە ياكى شەرقتىن كېلىۋاتقان تەھدىتكە؟ مەسىلەن، ئۆزى تەيۋەن بوغۇزىدا پەيدا قىلىۋاتقان تەھدىتكە قارىتىلدىمۇ ياكى جۇڭگو كومپارتىيەسى مۇشۇ ئارىلىقتا بىرەر ھەرىكەت قوزغامدۇ؟ بۇ نەرسىلەرنى بىلمەيمىز، بۇ نەرسىلەرنى بىز بىلمەيمىز، ۋەتەنداش. ئۇنىڭغا يېتىشەلمەيمىز. قېنى، ئانا ئالدىمىزدا كۆرەيلى. بۈگۈنكى ئەمدى ۋەزىيەتنىڭ يەنە بىر تەرىپى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى كورت كامبېل تۈنۈگۈن يېڭى ئامېرىكا تەتقىقات ئورنىدا، تەتقىقات مەركىزىدە نۇتۇق سۆزلەپ، مۇنداق بىر گەپنى قىلدى يېقىندا. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن بىلەن ياپونىيەنىڭ ۋەزىرى فۇمىيو كىشىدا يېقىندا ۋاشىنگتوندا سۆھبەت ئۆتكۈزىدۇ، دېدى. مەنىسى ئەمدى ئاساسلىقى ئاكۋاس. ئاكۋاس دېگىنى، ئەينى چاغدا بىز سىلەرگە سۆزلەپ بولدۇق. ئەنگلىيە، ئامېرىكا، ئاۋسترالىيە ئۈچ دۆلەت ئىتتىپاقىنىڭ ھىندى تىنچ ئوكيان رايونىدا شەكىللىنىشى ئىدى. بۇنىڭغا ھازىر مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى كورت كامبېل شۇنداق دېدىكى، ئەمدى بۇنىڭغا ئىككىنچى بىر تۈۋرۈك ياكى ئاسىيادا ئىككىنچى بىر تۈۋرۈك ياكى ھىندى تىنچ ئوكيان رايونىدا باشقا شېرىك دۆلەتلەر بۇ ئاكۋاسكا قاتنىشىشى كېرەك. ۋاقىت كەلدى دېگەن مەنىدە. ۋاقىت كەلدى دېگەن مەنىدە ئاكۋاس بۇنىڭ قاتنىشىشى كېرەك دېدى. مەسىلەن، ۋاشىنگتون، ئامېرىكا قوشما شتاتلىرى مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى كورت كامبېل مۇنداق كۆرسەتتى: ياپونىيەنىڭ ۋەزىرى فۇمىيو كىشىدا كېلەر ھەپتە ۋاشىنگتوننى زىيارەت قىلىدۇ. شۇ مەزگىلدە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن بىلەن يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ئۆتكۈزۈپ، ئىككى دۆلەتنىڭ بىخەتەرلىك مۇناسىۋەت تارىخىدا يەنە بىر قېتىم تارىخىي خاراكتېرلىك ئۆزگىرىش يۈز بېرىدۇ. يەنى ئىككى دۆلەت ئامېرىكا، جۇڭگو، نېمە، كەچۈرۈڭلار، ئامېرىكا، ياپونىيە ئوتتۇرىسىدىكى بىخەتەرلىك مۇناسىۋىتىنىڭ مەزمۇنىدا زور ئۆزگىرىش يۈز بېرىدۇ. يۈكسەكلىككە كۆتۈرۈلىدۇ. مۇشۇنداق بىر ئېغىز گەپنى قىلدى، ۋەتەنداشلار. ئاندىن بۇ ئىككى دۆلەت، جۈملىدىن دۆلەت مۇداپىئە مەنپەئەتىنى كۆزدە تۇتقاندا، دۆلەت مۇداپىئە ماددىي ياكى ماددىي ئەشيالار ياكى ئارقا سەپ دېگەندەك مۇشۇنداق مەسىلىلەردە ئورتاق ئېچىش. ھە، بۇ بىر گەپ. ئاندىن ياپونىيەدىن باشقا تېخىمۇ كۆپ ھىندى تىنچ ئوكيان مۇشۇ رايوندىكى دۆلەتلەرنى ئاكۋاسقا قوبۇل قىلىدۇ. بۇنىڭدا ئېيتقاندا بۇرۇن ئاكۋاسنىڭ ئۆزى تەشكىلىي قۇرۇلمىسى ئاۋسترالىيە، ئامېرىكا قوشما شتاتلىرى، ئەنگلىيە ئىدى. ئەمدىلىكتە ئىككىنچى تۈۋرۈك ياپونىيە قاتنىشىدىغان بولسا، بۇنىڭ كۆلىمى ياكى بۇ تەشكىلاتنىڭ مۇشۇ رايوندا تۇرۇش قىممىتىدىن ئېيتقاندا ياكى جۇڭگوغا پەيدا قىلىدىغان تەھدىت ۋە كۈچىدىن ئېيتقاندا، ۋەتەنداش، ئەمدى بۇنىڭ قانداق بولىدىغانلىقى چوڭ دۆلەتلەر بىلىدۇ. بىز سىلەرگە ۋە ئۆزىمىزگە شۇنداق سۆزلەپ، بۇ نەرسىنى كېلىۋاتىمىز، باشتىن ئاخىر سۆزلەپ كېلىۋاتىمىز. ئۇ يەردە بۇ گۇرۇپپا قۇرۇلدى دەۋاتىمىز، بۇ يەردە بۇ دۆلەتلەر ئىتتىپاقى بارلىققا كەلدى دەۋاتىمىز، ۋەتەنداش. بۇ يەردىكى بىرلا مەقسەت نېمە دېسىڭىز، مەيلى سىزنىڭ مەسىلىڭىز، مەيلى تەيۋەننىڭ مەسىلىسى، مەيلى تىبەتنىڭ مەسىلىسى، ئۇ ئۆز ئالدىغا ئايرىم بىر تەرەپ بولىدىغان مەسىلە ئەمەس، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇنىڭدا سىزدە ئۇنداق كۈچ يوق، تەيۋەندە ئۇنداق كۈچ يوق. دۇنيا بىر كۈچنىڭ ياكى بىر كۈچنىڭ ئالىقىنىدىكى دۇنيا. قۇدرەتلىك بىر كۈچنىڭ ئالىقىنىدىكى دۇنيا. بەلكى بۇ كۈچ مانا مۇشۇنداق ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدا ئۇ دۆلەت بىلەن ئىتتىپاقلىشىپ، بۇ دۆلەت بىلەن گۇرۇپپىلىشىپ، مۇشۇنداق رايونلارنىڭ ۋەزىيىتىنى يارىتىدۇ ھەم رايونلارنىڭ ۋەزىيىتىنى قوغدايدۇ ھەم، ۋەتەنداش. ھازىر ئاسىيادا بولۇۋاتقان ئىشلار مانا مۇشۇ دەيلى. تۈنۈگۈنلەتىن تېخى پىرېزىدېنت جو بايدېن شۇنداق مۆتىدىل گەپ قىلدى دەيلى رەئىس شى جىنپىڭغا. گەپنىڭ ئوچۇقى نەرسە، 5-ئاينىڭ 20-كۈنىدىن بۇرۇن تەۋەككەلچىلىك قىلما دېگەن مەزمۇندا. ھازىر ئەمدى جۇڭگو ھۆكۈمىتى بۇنىڭ قانداق پوزىتسىيەدە بولىدۇ؟ تېخى بۇ ئىككى ئۈچىدە جۇڭگو تەرەپتىن ھېچقانداق گەپ يوق. ئەمدى ھېسابتا مۇشۇ قېتىم فۇمىيو كىشىدا يەنە 4 كۈندىن كېيىن كەلسە، مەسىلەن، ئامېرىكا بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدىكى بىخەتەرلىك كېلىشىمى ياكى بىخەتەرلىك، دۆلەت بىخەتەرلىكى توغرىسىدىكى مەزمۇنلاردا كېڭىيىش بولسا، بۇنىڭغا جۇڭگونىڭ ئىنكاسى قانداق بولىدۇ، شۇنىڭغا قارايمىز. مەن باشتا ئېيتتىم، بۇلاردا سىزگە، بىزگە، بىز دىققەت قىلىۋاتقان بۇ نۇقتىلار دائىرىسىدە، مەيلى تىبەت، مەيلى ئۇيغۇر، مەيلى تەيۋەن، مەيلى خوڭكوڭ مەسىلىلىرى، شۇ نەرسىنى بىلەيلىكى، ۋەتەندىشىم، بۇ چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى ئىش. ھەرگىز ئۆز ئالدىغا ئايرىم-ئايرىم ھەل بولىدىغان ئىش ئەمەس. بۇ چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى ئىش. شۇڭا بىز شۇنىڭغا دىققەت قىلىمىز. شۇڭا مۇشۇنداق مەسىلىلەر، شۇنداق ئىشنى كۆتۈرۈپ چىقىپ، سىلەرگە سۆزلەيمىز، ۋەتەنداش. بىزنىڭ قىلىۋاتقان پائالىيىتىمىزنى ئېيتقاندا، شۇ ئامېرىكا قوشما شتاتلىرىدا ئۇيغۇرنى تونۇتۇش، ئۇيغۇرنىڭ دەردىنى سۆزلەش، ئۇيغۇر ئۈچۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كۆڭۈل بۆلۈشىنى قولغا كەلتۈرۈشتىن ئىبارەت. ئەمدى بۇ مەسىلە ئۇيغۇر مەسىلىسى، ئوتتۇرا ئاسىياغا باغلىق مەسىلە. ئۇيغۇر مەسىلىسى رۇس بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مەسىلە. بۇنىڭغا ئامېرىكا قوشما شتاتلىرى قانداق مۇئامىلە قىلىدۇ، قانداق خىزمەتتە بولىدۇ؟ بۇ سىزگە، بىزگە ئايدىڭ بولىدۇ، ئەگەر ئاشكارىلانسا بۇ خىزمەتلەر، دىپلوماتىك پائالىيەتلەر ئاشكارىلانمىسا، بىز ھېچنېمە بىلەلمەيمىز. بۈگۈن سۆزنىڭ تازا قىزىق نۇقتىسى، باشتا ئېيتقان ۋەتەنداش، جۇڭگودا تۇيۇقسىزلا مال باھاسىنى ئۆستۈرۈش، چۈشۈرۈش، بۇ ئۆزىگە خەلقنىڭ ياكى بازاردىكى، بازارغا قاتناشقۇچىلارنىڭ ئىختىيارىغا چۈشۈپ كەتتى. جۇڭگو كومپارتىيەسى بۇ كونتروللۇقنى يوقاتتى دېسە، بىز بۇنىڭ بىر باشلىنىش بولۇپ قېلىشىنى، بەلكى جۇڭگو كومپارتىيەسىنى ئاغدۇرىدىغان بىر باشلىنىش بولۇپ قېلىشىنى ئۈمىد قىلىمىز، ۋەتەنداش. بىزنىڭ بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان سۆزلىرىمىز مانا مۇشۇ يەردە. يەنە بىر يەردىن ئېيتقاندا، جۇڭگو كومپارتىيەسى ھازىر ئوتتۇرا ئاسىيادا ئۈچ دۆلەتكە دىققەت قىلىپ قالدى دېسىڭىز، بۇلار ھېلىقى بىر يول، بىر بەلباغقا باغلىنىپ قالغان قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان. بۇ يەردە بىز خىتاينىڭ نىيىتىنى ساغلام دەپ قارىمايمىز، ۋەتەنداش. ئەگەر ئۇ تەيۋەن بوغۇزى شەرق تەرەپتە بىرەر چاتاق چىقىدىغان بولسا، غەرب تەرەپتىمۇ، مەسىلەن، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ چېگرالىرىدىمۇ بىرەر چاتاق چىقىرامدۇ قانداق؟ بۇ سىز بىز دىققەت قىلىدىغان مۇھىم نۇقتا، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىز مانا مۇشۇ سىلەرگە.